جیکب آباد تھانہ سٹی ءِ دبند چاور روڈ ءَ کرنٹ لگگ ءَ سبب ءَ ورنے بیران۔ پولیس ءِ رد ءَ ورنے پجار ساجد شیخ ءِ نام ءَ چہ بیتگ، آئی لاش ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ جیکب آباد تھانہ سٹی ءِ دبند چاور روڈ ءَ کرنٹ لگگ ءِ سبب ءَ ورنے بیران۔ پولیس ءِ رد ءَ ورنے پجار ساجد شیخ ءِ نام ءَ چہ بیتگ، آئی لاش ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ جیکب آباد تھانہ سٹی حد ءُ بند ٹاور روڈ ءَ کرنٹ لگگ ءَ چہ ورنے بیران، ورنے پجار ساجد شیخ ءِ نام ءَ چہ بیتگ۔ مزید تفصیل دیگ ءَ بشیر بلوچ۔ جی بشیر، اے ویل چو پیش اتکگ؟ حدود ٹاور روڈ ءَ ہماندا کہ استیں یک نجی لین مین ءَ ہما کہ استیں بجلی ءَ جوڑ کنگ ءَ، بجلی جوڑ کنگ ءِ دوران کہ استیں ہماندا ہائی ٹرانسمیشن تارے کہ استیں، ہمارے ہائی ٹرانسمیشن تارے وولٹیج ءَ کہ استیں کرنٹ لگتا، کرنٹ لگا ہو جائے کہ استیں ہما موقع سرا کہ استیں بیران بیتا جنیتا۔ ہمائی کہ استیں بیران بیگ ءِ سرا کہ استیں ہمائی لاش کہ استیں جیکب آباد سول اسپتال ءَ منتقل کنگ بیتا۔ ہمائی کہ استیں ضروری کاروائی سرا کہ استیں ڈاکٹران ہمائی موت ءِ کہ استیں تصدیق کتا۔ جنین ہمائی پجار کہ استیں سجاد ناما بیتا، سجاد شیخ بدائے ناما۔ ہمائی لاش کہ جنین لوگا پجتا تو ہمادا کہ استیں کہرام برپا بیتا۔ جنین تو دومی طرف ہمائی وارثیں ہمیں بیتا۔ مئے کہ استیں نوجوان بیران بیگ ءِ وجہ کہ استیں ہما واپڈا والانی نااہلی ایں، چیا کہ ہمائی ہما بجلی بند نہ کنگ ءِ وجہ ہی کہ استیں ایشی ءَ را کرنٹ لگتا ءُ ہمائی وجہ ہی کہ استیں ایشی کہ استیں موت واقع بیتا۔ آہاں اعلیٰ حکام ءَ ہمے مطالبہ کتا، آہاں ہمے گوشگا، ہمے کہ استیں ملوث کہ استیں ہما واپڈا اہلکار ءِ خلاف سخت ءَ سخت کہ استیں کاروائی ءَ کناں۔ تاکہ کہ استیں آئندہ ہمے طرح ویل کہ استیں دومی کسے ءَ پیش نہ بے۔ جی مدیحہ۔ باز باز منتوار۔